سلام عليكم. Hello everyone. قراني دبيطي داخي مازي شركي البايبل ستوريز ينسلوتها الزوم قد دانا دوديلا الزوم قد وصيني تلوخن سامسونج تازيتون ديا بلاي ستور يعني تلوخن ايفون يعني ايباد تازيتون الاب ستور. اوكي تازن الله كتويتون زوم تبالتا cloud meetings Zoom cloud meetings. So download is Zoom cloud meetings. برهذا خينا بتخيتنا وكتويت النمبر التيلا قاسلوتها so دشتن دي join تيلا plus اي JOIN join وكتويتن 8 شوا 5 أنا already دنا يا كتيبة مبيونة لا إيش 8 4 صفر 4 5 وكلت كتويتن مودي بشموخن بيتن مبين ماستن كتويتن وأنا شوقيت إنه don't connect audio أدخل خورتا turn off my video أدخل اللي بيت ناش غزيلوخن تشوتن أدخل قد مطمئة على فيديو إن شوقن أدخل خورتا فيديو بتب أي بتخاله أيت هم don't connect audio لقيتهم بيو إمت أوريتن قوتخ قديت ميتينج مطمئة قالة أمرخ مايكروفون ديوخن قد ناشل أشميلوخن فبدأش join meeting ولو هدي ليه هي ليه شرية سب دولمارا. This is a recurring meeting كد يومايلة فبسبري قرابقة شايونا شاريلا جمعتها فإيمان شاريلا رابي بخزيتهم شخلبة بخزيتهم شكلة ناشة دينا شروكة. اوكي خاطو سخينة يو النوخن ورخ قطوسة قويل بانم شي خايت لخ شوقن أدخل شمي أدخل بشوقن join meeting إيدانا أدخل بتودا برهادا أورن so بديشن برهادا أي call via device audio قد ماسن شمن التوب لا التخ ديلا بديشن السكرين ميوت دور على ميكروفون دخس مختويلة وستوب فيديو مطمئة على فيديو الناش اللي خزيلي إذا أنا هر ماسن شمن وصلوتها ماسن شركن سبخيل طالب خزخ لوخن القاسلوتة كرهانا الزوم بسيمة رابع.